مون کي خبر آهي ته تون هتان هلڻ جو پروگرام ئي ختم ڪري ڇڏيو هوندو. ڪونج رئيس اڪيلو پئجي ويو آهي. هاڻي تون ئي ٻڌاء ڇا ڪجي؟ ڌڻ ماڻهن جو ڳوٺ ۾ آهي، پوء اڪيلو ڪيئن ٿيو؟ انهن مٿان ڪو به ڀروسو ڪونه اٿس. وارث، مون کي خوف آهي ته توکي ڪجهه ٿي نه پئي. دشمنن جي وچ مان نڪري هت پهتو آهيان. تون خوف نه ڪر چري، وارث جو مولا وارث آهي. بابا جي موت کان پوء مون کي هر وقت اهو ئي خوف ٿو رهي. خدا نه ڪري جيڪڏهن توکي ڪجهه ٿي پيو ته پوء سوچ منهنجو ڇا ٿيندو؟ مان ته مري ويندس. مالڪ توکي وڏي حياتي ڏيندو ڪونج. خدا ڪندو ته پاڻ ٻئي هتان خيرن سان هلنداسين. رئيس پاڻ ان دشمني کي ختم ڪرڻ ٿو چاهي. رئيس ته دشمني کي ختم ڪرڻ ٿو چاهي پر اوٺو ۽ ڪمال خان به ته مڙن نه. اهي ٻئي جلد پورا ٿي ويندا. انهن جي ظلم جو گهڙو ڀرجي چڪو آهي. ٺيڪ آهي وارث. ڪجهه ڏينهن اڃا به انتظار ڪيان ٿي. مالڪ سائين توکي تنهنجي مقصد ۾ ڪامياب ڪندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.